هذه المرثية من كلمات الشاعر سطام حمود المعمري بعد وفاة والده حمود عبد الله المعمري وعمه المتوفي مجاهد عبد الله المعمري رحمة الله تغشاهم، يعزي بها نفسه ويعزي بها أخوانه وعيال عمه، والقصيدة تحكي وتعبر بما فيها. أداء الشاعر أيمن هيسام. يالله يا عظيم الرجاء، يا رب السما المرتجى، لعبدك لك رجع والتجا، جهد بطول الليال، من سلم زمام الأجل من هذا الحياة واتكل، لا ربه تعالى رحم عند الله مولى الجلال، صايم يومها للمساء، صلى الظهر صلى العشاء، بالتمره فطر كم دعا، الرحمن يجيب السؤال، يسأل ربنا يصطفاني من دنيا العنا والشقا، كالنفس بأخيه يلتقي، هذا مقصده بالمنام، والله استجاب دعوة سبع أب حمود أسرته، ومجاهد أخوه عزوته، بعد قام شد الرحال، ماشي بينهم في القبور إلا حول 5 شهور، راح الأب حمود الغيور، مجاهد رحل يا رجال، الوالد وعمي رحل، ذي كانوا مثيل الجبل، كانوا للأخوة مثال، قصتهم تثير الجدال، ما حد يوم زعل أخوه، الوالد وأخوه يذكرون، راح عمه وابوه، دمع في الخد سال، غبني يهز الجبل، قبل أنس غاب الأمان، العصار كله ملال، بعد الأسود الرجال. الوالد حمود البطل ومجاهد أخوه قد رحل، كلا قد رحل واتكل، أمر الله ما به جدال، أمر الله ما به جدال. الوالد حمود البطل مجاهد أخوه قد رحل، كلا قد رحل واتكل، أمر الله ما به جدال. كانوا دوم متخاويين في ديواننا متكين، حتى القبر متجاورين، أحد عن أخوه استقام، عيشتهم سوا في الحياة، واحد بيسند أخاه، متى الأب وعمي قفاه، صار الكل تحت الرمال، طعنه مثل سهم الرماح، حطت وسط قلبي جراح، حزني بالعشي.